جی ماڑے دوستو، تساں خادم آباد بازار ہی موجود ہو اور خادم آباد نی مشہور چیز نہ تساں کھاؤ ہے، پھر تساں سمجھو خادم آباد بازار نہ ہوئے۔ تو کدھر آئے ہو اج؟ بس بازار آئے ہاں، تو کچھ سموسے دو کھاساں۔ پورے بازارے تساں چھوڑی تے آئے ہو اتھا کلیم کول، خاص وجہ؟ پکوڑے چنگے نے، سموسہ ٹھیک ہے۔ تے اے اساں تکو جی خادم آباد نے مشہور پکوڑے اور سموسے۔ تے باقی میں ماشاءاللہ پکوڑے جڑے انہاں نے بنتے ہیں جی، بہت ہی اچھے بنتے ہیں۔ تے نال ہی سموسہ بھی اساں ٹیسٹ کرساں۔ آہا، کرکرا سموسہ ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ پورے خادم آباد ہی تساں پھرو نا، تاں سموسے کلیم نے، تاں پکوڑے بھی کلیم نے ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تک یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت ہی پھر حاضر ہاں ایک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے جا میں موجود ہاں جی، او اپنے گرائیں چ ہی موجود ہاں۔ سب سوں پہلوں اج نے دن نا کرنا ہے جی آغاز۔ تساں موسم چیک کرو جی، موسم جڑا ہے جی اج انتہائی صاف ستھرا ہے جی اور دھپیل ہے۔ اے تساں تکنے سو ہے، ماڑا سایہ تساں پار نظر آئی رہیا سی، جا سایہ ہے جی، او وی صحیح لما ہویا وا۔ کیونکہ اج ہوئی گیا جی لیٹ، جا سورج ہے جی، او تاں صحیح اپر چڑھی گیا۔ او پار تساں تکنے سو ہے سورج، سورج میاں جڑے ہیں جی، او کافی اپر آئی گیا۔ باقی نیچے تساں تکنے سو ہے ڈیم، تے ڈیم وی اس ویلے صحیح چمکی رہیا۔ دھپ اس طرح نی ہے نا کہ اج صحیح علاقہ وی نظر آئی رہیا جی۔ پار تساں تکنے سو ہے ساڑا گراں، ساڑا پیارا گراں۔ کیڑا گراں جی؟ ہیری بالا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اس نا جا ویو ہے جی، او تاں انتہائی خوبصورت ہے، اور دورا دورا تک نظر آئی رہیا۔ باقی اے گاں تساں تکو جی، گاں کری رہی ہے ناشتہ، گتاوا وغیرہ کھائی رہی ہے، تے کھل وغیرہ اتھوں کڈنی رہنی ہے، تے باقی پو جڑا ہے جی، او چھوڑی دینی ہے، کھاؤ، کھاؤ، آرام نال کھاؤ۔ اساں تساں کی ڈسٹرب نہ کرنے۔ باقی بکریاں جڑیاں ہیں جی، او بدھیاں وا اے دا، باقی تساں تکو لسی ہوئی گئی ہے، کھانی پینی کچھ وی نہیں ہے، بیمار رہنی ہے، تے اس وجہ سوں اے لسی ہوئی گئی ہے۔ دعا کرو جی ساڑی بکری جڑی ہے نا جی، او ٹھیک ہوئی جائے۔ باقی تساں تکنے سو دوئی بکری، دوئی بکری جڑی بدھی ہوئی ہے جی، او اج لکڑیاں وچ بدھی ہے۔ تے باقی اس نی بروٹی جڑی ہے نا جی، او اے دا پیر چٹی رہی ہے۔ ہیلو، پیر کیاں چٹنے ہو؟ سونے سنگ نکلنے پے، سونے لوڑنے ہوسو نا کھانے پینے واسطے۔ ظاہر ہے جی اسی کی بھکھ لگی ہوسی ہے، تے اے کھانے پینے واسطے لوڑنی ہوسی ہے کہ اساں کی بھی کچھ دیو کھانے پینے واسطے، کیونکہ انہاں کے جا بیا کرنا، انہاں جا لنگ ہونا جی، او اوپر بوٹے نے چڑھی نا تے کننا پینا۔ صبح نے ٹائم پیا ہونا کوڑا، بوٹے جڑے ہونے جی، او سجے ہونے تے پھر ٹہنے نا خطرہ ہونا، پھر اساں تھوڑا سکائی دے اپر چڑھنے آں تاکہ اساں ٹہاں نا۔ باقی اگر تساں کی میرے نا ویو دساں جی، میرے نا ویو اگر تساں تکو ہے تے سورجا نی طرف منہ کری تے کھلو نا تے سورجا نی طرف تے کچھ وی نہیں دسنا، اکھاں جڑیاں ہونیاں نا جی، او ہوئی جانیاں بند۔ تے باقی ادھر تساں تکو، ادھر تھوڑا علاقہ وغیرہ تساں کی نظر اچھسی ہے، اے ساڑا گراں ہے۔ تے باقی اے جڑا ہے جی، اے سارا میرا ہے۔ اتھا تساں کی کوئی گھر نظر نہ آسی ہے۔ گھر جڑے نظر اسن جی، او سائیڈاں نظر اسن۔ تے باقی کچھ گراں جڑا ہے نا جی، او پار کسیوں ہے۔ ایسا ہی نظر آیا ہوسی ہے۔ تے باقی سینٹر جڑا ہے نا جی، او سارا میرا ہے۔ گھر اساں جڑے بنائے نا گرائیں آلیاں، او اساں سائیڈاں بنائے، تاکہ زمیناں جڑیاں ہیں نا جی، او سینٹر ہی ٹکی جان۔ کوئی اگر راہنا شاہنا پئی جائے، کوئی کھیتی کرنی پئی جائے، بندہ اتھا کری کننا آ۔ باقی ہن جلنے آں جی گھر، ناشتہ وغیرہ کرنے آں اور اگلے ٹھکانے نی طرف جلنے آں، جدھر ساڑا ٹھکانہ آ جی۔ جلنے آں میں خادم آباد۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ تے اے جا سکول ہے جی، اے مراج سکول ہے۔ تے باقی او پار تساں تکو تے پار جا علاقہ ہے جی یا بازار ہے جی، او ہے عزیز آباد۔ تے ادھر اوپر جڑا ایریا ہے جی، اے موڑا کنیال۔ سردی کافی زیادہ ہو گئی، موٹر سائیکل جڑا چلانا پینا، او سلولی سلولی چلانا پینا۔ تے باقی اے جا ایریا ہے جی، اے موڑا ملکاں۔ اے پار تساں تکو تساں کی اتھا نظر اچھنا جی، 333 کار واش۔ ماشاءاللہ جی، اس نا ناں رکھیا جی، او بہت ہی خوبصورت رکھیا ہے۔ تے ویکھو تساں یو کے آلیاں نے مکان۔ یو کے آلیاں نے مکاناں نی کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ یو کے آلیاں اس وجہ تو آخنے کہ کوٹھیاں مکان جڑے ہیں جی، او صرف یو کے لوک لے سکنے۔ اتھا دیسی لوکاں نے بس نی گل نہیں ہے۔ اگر تساں بڑا بزنس ہے، تگڑا، تے پھر او بنائی سکنے۔ باقی آدھا ہے عزیز آباد جی۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت بازار۔ آدھا جی خادم آباد دربار۔ اے سارا رون خان جانا روز کٹھا ہوئی دا ہے۔ اے جرسی نہیں پانا جی۔ آنا اندر جاؤ، اتھا دکاناں وچ سردی لگنی ہے، اس وجہ جرسی جیڑی ہے میں گھر رکھی سی۔ باقی او دا ہے جی پار خادم آباد بازار۔ ماشاءاللہ صبح نے ٹائم دھپ صحیح نکلتی ہے، ویو جا بنی رہیا، او وی ماشاءاللہ بہت ہی خوبصورت بنی رہیا۔ عوام اتھا آئی رہی ہے جی ہوٹلاں شوٹلاں پر صبح نے ٹائم نا ناشتہ کرنے واسطے۔ ظاہر ہے جی مزدور طبقہ جڑا ہے جی، او ناشتہ جا کرسی نا جی، او ہوٹلاں بڑی کرسی ہے۔ باقی اساں تکو ماشاءاللہ، ماشاءاللہ خادم آباد بازار۔ میں کیا ہی رونقاں ہیں جی، کیا ہی ویو ہے خادم آباد نا۔ جی ماڑے دوستو، فائنلی اس ویلے میں پجی آیا جی زمان چوک۔ جسلے زمان چوک اچھو نا تاں فیر اساں اپنے پاپے ہی ملنے آں۔ باقی اساں تکو جی زمان چوک نا ویو، تاں دھپ جیڑی ہے جی او صحیح اج نکلتی وی ہے، تپنی پئی ہے۔ تاں عوام اساں تکنے اس ویلے آئی رہی ہے، جائی رہی ہے جی۔ تے لوک شاپنگ وغیرہ وی کری رہے اتھوں۔ تے باقی ساڑے چاچے ہور، انہاں وی ماحول بنایا، فل فل بنایا انہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا کیا حال ہے؟ اللہ نا کرم بھائی جان۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ شکر اللہ کا۔ چاہ بنان گئے؟ جی ہاں۔ چولہا اج ٹھڈا کیتا انہیں، کیا وجہ؟ بس وہ گرم کرنا۔ ہن گرم کرن گئے ہو؟ ہاں۔ تے کدھر ہے ساڑے چاچا ہور؟ چاچا ہور گئے وے گھر۔ گھر گئے وے؟ ہاں جی۔ اج نہیں آئے؟ اجا نہیں آیا جی۔ اجا نہیں آئے جی۔ چاچا ہور پورا لیٹ سن۔ تے اساں ماڑے ہلے تھوڑے سویلے آئی گئے آں۔ تے باقی آ تساں تکو ڈاکٹر بنائی رہے پکوڑے، اج نا پکوڑیاں نی ورائٹی شرائٹی وی کڈی آ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی الحمدللہ۔ اج گلا بیٹھا ہوا لگنا مکی۔ ہاں، گلا صحیح ہے۔ ٹھیک ہے؟ جی ہاں۔ تے آواز کیاں نہیں اچا ہونا پیا پھر؟ آواز صحیح ہے نا؟ نہیں، تھوڑا لگنا پیا۔ تھوڑا لگنا۔ ہاں ہاں۔ آہستہ بولنا۔ آہستہ بولنا۔ میں سمجھا اج ناشتہ کوئی نہ کیتا، تاں آواز جیڑا ہے جو تھوڑا ہے۔ نہ، نہ، ویسے ہی آہستہ بولنا۔ تے کیا بنائی رہے ہو، پکوڑے؟ پکوڑے۔ تے باقی نظام تیار کیتا ہونا یا نال نال ہی کڈنا ہے؟ باقی ہے نال نال سموسے، انڈے بنے ہوئے۔ انڈے انہاں کڈے ہوئے جی، باقی چپس کڈے ہوئے، سموسے انہاں کڈے ہوئے۔ تے ہور اس تو علاوہ پکوڑے؟ پکوڑے، سموسے، انڈے۔ انڈے دا انہاں کڈی ہوئے ساں۔ تے باقی جیڑی ضرورت نہیں پینی پئی نا جی، او نال نال تیار کرنے میں جتنی ضرورت ہوئے، ضرورت نے مطابق اے سسٹم بنانے۔ ہوٹلاں آلی سائیڈ سانوں تھوڑے نکلتے ہیں اساں پچھے، اگے آئے ہاں تے اے بیٹھے جی پاپا فیصل ہور۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اساں بیلے نہ بہنے، اساں تساں آئے ہو، تساں واسطے اسپیشل مالٹے آندے۔ ماڑے بنے منگوائے نے؟ بالکل، تساں واسطے۔ سو کیا بھائی، بھوک لگی ہوئی ہے۔ 100 روپیے چار، 100 روپیے چار۔ 100 روپیے چار؟ خالی چار۔ اللہ ہی ہے جی، اللہ ہی ہے۔ 100 روپیے چار، 300 روپیے درجن۔ ای آ گیا جا جانے خادم آباد تے 250 نے دینے جی درجن پورا۔ ایک اور دے گیا نا۔ 20 روپیے ایک۔ اچھا، اس ایک اور دینا سی، تساں آخیا اسی ایک ہے، نہیں تو دو دے جا۔ اور سناؤ؟ زبردست، سناؤ؟ اللہ کا شکر۔ کدھر کدھر ہونے ہو؟ نظر کونی اچھنے ہو؟ بس مصروفیات گھر۔ مصروفیات، باہر نکلیا کرو تے زمان چوک والی سائیڈ اچھا۔ باہر تساں اگے تھوڑی مجمع لایا کہ اساں اپنا ہور۔ رہائش ہی رہیا کرو، رہائش ہی۔ نہ، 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 گھر ٹھیک ہے، سکون نال۔ کوئی کیاں؟ فکر تنگی نہیں۔ باہر اس وقت کوئی ماحول معاشرہ تکسو تے کیا سسٹم ہوسی ہے؟ باہر ہی آنا، کیا تکاں باہر چیز ہے۔ کوئی شادی بھی ہوسی ہے۔ نہ، نہ، نہ۔ کوئی کیا گل چلسی ہے۔ نہ، نہ، ہوئی جاسی کوئی۔ ہوئی جاسی ہے۔ انشاءاللہ۔ انہاں نی کوئی ہوئی بھی نہیں، کیا آخنے ہونے، منگنی۔ جی دانی بھائی۔ جی، جی، بسم اللہ، بسم اللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیا بنان گے؟ یہ مالٹیاں نا شوربا۔ شوربا، میں سمجھا کوئی دیگ پکان گے۔ جوس کرسو؟ جی؟ جوس کرسو؟ جوس پی پی عوام تھکی، شوربا انہاں نا، او، نہیں، او پیاز، آلو، سارا کچھ پائی انہاں نا پکاساں، ہانڈی پکاساں۔ تے کدھر کڑا ہونا؟ نظر کونی اچھنے؟ میں اتھے ہی ہونا، تساں اپنی دنیا پر گئے ہوئے ہو نا۔ میں اتھے ہی ہونا، بن ہونا۔ اے اج کل کوئی شادی کری رہے، میں تکیا کوئی سہرا شہرا بھی بدھا ہونا، پورے جڑے ہیں، جی سسٹم انہاں کیتا ہویا۔ ماسٹر جی، کچھ سرپرائز، سرپرائز ہی رہندے آ کرو، کچھ چیزاں نا۔ او سا ویڈیو لائی ہے نا۔ جی؟ سہرا بدھا میں لکھیا وا شادی کی شاپنگ۔ ہاں۔ تساں کیتی ہے؟ ہاں۔ تساں شادی، شاپنگ کیتی ہے ہماری شادی؟ انہاں آپو سہرا بدھا جی، سارا کچھ ہے کیتا۔ میں قسم چائی دینا، میں سہرا نہیں بدھا۔ او نقلی ہے پھر؟ او نقلی ہے؟ سہرا؟ جب سب تھم نے لیا، لیا، نقلی ہے۔ اصلی ہے نا۔ ہاں۔ سہرا بھی اصلی ہے، سرمانی بھی اصلی ہے، لیکن جڑا نا میں لایا نہیں سا، یہ آپ لوایا گیا سا۔ لوایا گیا سی، چیک کرنے ماریا۔ لوانے لایا بیٹھا۔ لوانے لایا تھا کہ۔ اور کیا یاد رکھ سا؟ تے تساں کیاں لوایا؟ بس ساڑی صحیح خواہش ایسی، دل خواب منیا۔ خواہش ایسا چیک کرنے سے لگسن کے یہ جی۔ کیا جی لگسن؟ کیا جی لگے ہیں؟ سوہنے لگے ہوئے۔ سوہنے لگے جی۔ دلے وچ لگے ہوئے، کھبے ہوئے۔ اچھا۔ میں آخیا دانی اگے نکلی گیا، میں رہ گیا پچھے ہی۔ انہاں کچھ سمجھایا کرو، نہ سمجھ آئے۔ وہ بچے ہیں نالے۔ بچے ہیں نا۔ اے سمجھنے نہیں۔ راتی فوٹو بھیجیا ہے نا، شیروانی نے کالی لوائی سی، سوئی لواساں۔ ٹینشن نہیں گھننی ہے، اللہ بہتر کرسی ہے، اللہ بہتر کرسی ہے، اللہ بہتر کرسی ہے۔ میں جانا تساں کرو، راستہ کھولو نا، تاں پھر اساں وی کرساں۔ کیاں میں راستہ بند کیتا وا، کہ اساں ڈکیا وا کہ؟ آخنے ایک بھرا کری نا، تاں پھر دوئے بھرا نا سسٹم بنی جانا ہے۔ تساں اجلیس نہیں سوچنی ہے، ماڑی سوچنی ہے۔ نہ، نہ، تساں ٹینشن ہی نہ کرو۔ اساں یوٹیوبر بھرا جڑے شادی کرساں نا، ہاں۔ او یوٹیوبر لا دی ہے، دویاں بھرا کٹھیاں کرساں سارے۔ ہاں، میں بھی یہ سوچ پاؤں۔ لینا وا، لینا وا۔ باقی بسم اللہ کرو، یہ تو مکائی رہے ہیں۔ تے نا ایک اور منگوانا پیا، پٹھانے دب دینی پے۔ چلو جی، کھاؤ۔ ٹھیک ہے جی۔ ساری آڈینس بھی دیو۔ اج دھپ چنگی ہے تے نال مٹھا لون مرچاں لائی دے۔ ہائے، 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 کیا مرچاں نہ لائی دے، لون۔ صرف لون، لون۔ ہاں، بالکل۔ دیو جی۔ آہا۔ کیا صحیح کہ نہیں؟ او ایک تے کھانا ہونا، سنوکی بیٹھا ہوا، مالٹے بیچنا ہونا، منہ جیاں بانا ہونا تے۔ میٹھا مالٹا، میٹھا مالٹا۔ اے کھٹے۔ ہم نہ کھٹا ہونا۔ او سب سارے نا مٹھا آ، لیکن اس نے ہونا نا کھٹا، سیال سی چمٹنا۔ لیکن آلے مارنا، "مٹھا مالٹا، مٹھا مالٹا۔" او اتھا حساب ہی ہویا کہ مٹھا مالٹا، مٹھا مالٹا، کیونکہ اس وقت جب منہ بننا ہونا، کھٹے نی وجہ سے بننا ہونا اس۔ جی ماڑے دوستو، اساں خادم آباد بازار ہی موجود ہو اور خادم آباد نی مشہور چیز نہ اساں کھاؤ ہے، پھر اساں سمجھو خادم آباد بازار نہ ہوئے۔ تو باقی اس ویلے اساں جڑے موجود ہاں جی، او خادم آباد بازار نچلے ہی موجود ہاں جی۔ عوام ایسا تو کوئی جی شاپنگ وغیرہ کرنے سے اچھنی پئی ہے، تو باقی ہے پاپا ہور جی سلنڈراں نے لوکاں کی سلنڈر دینے واسطے۔ ظاہر ہے اج کل عوام جڑی رہنا پسند کرنی ہے، جو او اندر رہنا پسند کرنی ہے، باہر نکلنا پسند نہیں کرنی ہے۔ تے اے اساں تکو جی خادم آباد نے مشہور پکوڑے اور سموسے پاپے کلیم نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ خیر بس جی۔ اللہ نا شکر ہے۔ شکر، شکر اللہ۔ کدھر کدھر ہونے ہو، لبنے کونی ہو؟ ہاں جی، صحیح ہونے ہیں، کدھر جاتے ہیں۔ ہفتے ہی کئی واری اچھنے ہوتا ہے؟ ہاں جی، یہ دیہاڑی لگاتار موسم ٹھیک آ نا۔ صرف سردیاں دے سیزن وچ سوچنے ہوئے؟ سردیاں، سردیاں ساری۔ تے گرمیاں چ؟ گرمیاں چھٹی۔ چھٹی ہونی ہے۔ چھٹی ہونی۔ تے سردیاں دی خاص وجہ؟ سردیاں چ موسم ٹھیک ہونا نا جی، بھائی جڑا ہے نا، ہر بندہ کھانا چار چیز۔ ہر بندہ کھانا جی، تے آرام سکون نال بکی بھی جانے۔ باقی آپ چاچا بھی آئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ کیا ناں ہے؟ عبدالعزیز۔ کیا جا سوں؟ جی؟ کیا جا سوں؟ انکر سوں۔ انکر سوں۔ تے کدھر آئے ہو اج؟ بس بازار آئے ہاں، کچھ سموسے دو کھاساں۔ پورے بازارے سوں چھوڑی تے آئے ہو اتھا کلیم کول، خاص وجہ؟ پکوڑے چنگے نے، سموسہ ٹھیک ہے۔ بچہ ہے، جیڑا پیار ہے، محبت ہے۔ ہاں، پیار محبت ہے، نال اپنوں کوالٹی جڑی ہے جی، او ماسٹر ساڈا پیار ہے، ماسٹر صاحب نال۔ جزاک اللہ، سارے بڑے شکریہ۔ بھرا ہے او۔ ٹھیک ہے۔ سارے عزیز ہے۔ ساڈا انہاں نال پیار ہے، تساں نال۔ کیا ہونے کلیم جے سموسے ہور کوئی نہیں لبنے۔ بہت اچھے۔ بہت اچھے جی، کرانے سموسے ہونے۔ تے اساں تک کوالٹی تک پکوڑیاں تک پاپا اور سالہ ہی کیا واری اس نے پر کوالٹی جڑی ہے نا جو انہاں نے ماشاءاللہ بہت ہی اچھی ہے۔ تے اساں واسطے بھی رکھو نا، تے اساں بھی جو ہے، تے اساں بھی کھانے آ ٹیسٹ کرنے ہیں۔ تے باقی ہن اندر بہنے جی، اتھا جا بندوبست ہے نا جی، بہنے ہوئے بندوبست ہی ہے، صرف کھلی تے دینے والا نہیں ہے۔ تے انہیں ہن اساں آخیا پکوڑے تے سموسے بھی رکھے ہوئے، تے انہیں کھائیے تے انجوائے کریے۔ ساڑے ہور ہی پاپا ہور آئے پکوڑے سموسے کھانے واسطے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ چادر لاؤ نا، پتہ لگا کون ہے؟ او چادر۔ ندیم اقبال ہے جی، یہ بلتھی سو آئے اسپیشل اتھا کلیم کول۔ دعا سلام کرنے سے؟ مفت ہے جی۔ مفت ہے نے؟ پیسے کون دینے ہوئے؟ نہ جی، پیسے چھوڑنا کونا۔ اے گپ لائی نا۔ ہاں ہاں، تو پھر نو سا جانا شاپر پڑھائی تے کھڑو ہے، سردی ہے۔ او جی۔ اللہ خیر ہی کرے۔ پیکج لان گیا کیا؟ پیکج نہ لانے جی، نہ بڑا آیا پیکج ہے جی۔ ہائے ہائے۔ باقی ہن اساں کھانے جی، پکوڑے بھی تے نال سموسے بھی۔ اساں ٹیسٹ کر بانے کہ پکوڑے کیسے اج بنتے کلیم نے۔ آہا۔ منہ ساڑنے والے بنتے ہیں۔ کیونکہ گرم ہے نا جی، تازے تازے نکلی ہے۔ نال ہی انہاں رکھیا، ٹوپی کڈی تے اساں کی دینے۔ تے میں نا منہ سڑی جانا، چیز جا کھانا پینا، کھڑا کے کھانا پینا۔ کہ نونا؟ او، میں اچھنا اگوں ہوئی تے۔ چلو، اگوں ہوئی چھوڑا۔ پھر ملی تے جائے، رہنا جائے۔ تے باقی میں نا ماشاءاللہ پکوڑے جڑے انہاں نے بنتے ہیں جی، بہت ہی اچھے بنتے ہیں۔ تے نال ہی سموسہ بھی اساں ٹیسٹ کرساں۔ آہا۔ کرکرا سموسہ ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ پورے خادمہ کے بعد ہی تساں پھرو نا، تاں سموسے کلیم نے، تاں پکوڑے بھی کلیم نے ہی ہے۔ کیونکہ انہاں نے استاد جڑے سن جی، او خادم آباد نے بہت ہی اعلیٰ کاریگر سن، انہاں کول انہاں وغیرہ جاچ سیکھی ہے۔ استاداں نی جاچ جڑی ہے جی، کلیم سیکھی ہے۔